kill, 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 where the words that lingered in the ears of those that survived and those that lay died. The terrorists, they did not discriminate against any place of worship. They did not discriminate. To be an Assyrian Chaldean Syriac in Baghdad today is truly a living hell. To be a Christian in Iraq today is almost an automatic death sentence upon one's head. To be an Assyrian in Iraq today means running from place to place to save your life. We are here today because on the 31st of October, less than 2 weeks ago, while conducting a liturgy and praying to their Lord and Savior, Jesus Christ, in Our Lady of Salvation Syriac Catholic Church, 58 innocent Christians were ruthlessly slaughtered. My friends, although we have seen the pictures and the videos, try to imagine yourself in a church while the Islamist terrorists butchered your mother or your father or your priest or your baby sister or your grandparents. What did these people do to deserve this fate? Is being a Christian in the eyes of these fundamentalists so heinous that one should be murdered for it? We all know that this is not the first time. Since the invasion of Iraq in 2003, the number of Christians has plummeted from estimates of 1.5 million people to only 500,000 people. Why are these Christians leaving Iraq? Because they are terrorized, murdered, raped, harassed, threatened, and abused. The following are only a few examples of the heinous crimes against Assyrian Chaldean Syriacs. A two-month-old infant was kidnapped, beheaded, roasted, and served to his parents on a bed of rice. A 14-year-old Ayyad Tariq was decapitated because he was, quote, a dirty Christian sinner. And a 14-year-old boy was crucified in the 21st century in his own village in Mosul. Since June 2004, at least 70 churches have been bombed, at least 13 young women have been raped and abducted, and some of these abducted women have committed suicide. Female students were targeted in Basra and Mosul for not wearing veils. Some had acid thrown on their faces. Elders of a village in Mosul were warned not to send females to university. The Mahdi army warned all students not to go to university and sent a letter to Christians warning that they should veil themselves. Kill, kill, kill were the words from the mouth of evil as the terrorists stormed the peaceful gathering. Guns in hand, blood-filled eyes. They did not want to see the priest with words of peace. They did not want to see the father who whispered in the ears of his child, "Be good and listen, my son." They did not want to see the mother that embraced her baby, rocking her from side to side. They did not open their eyes, their hearts, as they shouted, kill, kill, kill. They were on a mission to stain the walls, the floors, the altar, the church with blood. The Christians of Iraq, the Assyrian, Chaldean, Syriac Christians of Iraq, live their daily lives in fear. They cannot walk the streets like we do and enjoy the sun's rays. They cannot go to school and get an education. They cannot talk about becoming an artist, a teacher, a politician. A father can no longer guarantee the safety of his son. A mother can no longer wish a bright future upon her daughter. The Christians of Iraq have been stripped of their land, their rights, their freedom to exist. Can you imagine that? Stripped of your freedom to exist. A word commonly used to describe this nakedness is genocide, the destruction of a race, the killing of a people that once called their homeland Bit Nahrain, Mesopotamia, and now Iraq, living there for more than 7,000 years. Ali Wiesel, a survivor of the Jewish Holocaust, once said, "There may be times when we are powerless to prevent injustice, but there must never be a time when we fail to protest."
So let us protest. And if that doesn't work, let us protest more. And if that doesn't work, we continue to protest until we see change. السيدة رئيسة الوزراء الموقرة نحن الموقعون أبناء ممثلي تشالي الكلدانية الآشورية السريانية في ولاية فيكتوريا نكتب إليكم خطابنا هذا لنجلب انتباه سيادتكم الموقرة إلى آخر حدث من سلسلة متواصلة من هجمات موجهة ضد المجتمع المسيحي في العراق وبالرغم من أننا كتبنا إليكم مسبقا في أمور متشابهة إلا أننا وبكل أسف نود أن نقول إبلاغكم بأن أسلوب العنف والاضطهاد المتواصل لا زال يحدث في العراق منذ سنة 2003 ومستمر ضد شعبنا في 31 من أكتوبر تشرين الأول سنة 2010 قام الإرهابيون لهم ارتباط بتنظيم القاعدة بحسب التقارير بمهاجمة كنيسة السيدة نجاة السريانية الكاثوليكية في منطقة كرادة في بغداد وتم خلالها حصار وقتل 58 رهينة بضمنهم كاهنين وجرح العديد بجروح خطيرة وبحسب ما جاء الإنسان الناجين من الحادثة فقد شاهدوا مناظر مروعة عند اقتحام الإرهابيين الكنيسة وهم يصرخون اقتلوا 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 وقيامهم بقتل كل المصلين هناك هذا الهجوم الجبان المشين ما هو إلا هدف من مسلسل الإبادة الجماعية البطيئة ضد السكان الأصليين من البلدان الآجورين السريان في العراق ونود نجلب انتباه سيادتكم الى التقرير الذي اعدته الوكاله الاخباريه الاجوريه العالميه المعنون الاباده الاوليه التطهير الارضي للاجوريين في العراق تقول فيه فقد جاءت ابتداء من الشهر حزيران يونيو بسنه 2006 تم تفجير ما يقارب 70 كنيسه في العراق ومنذ احتلال في عام 2003 وبحسب تقديرات محافظة جدا هناك ما يقارب 1000 حادث قتل موثق ضد المسيحيين ومن بينهم كهنة وشمامسة ومن ضمن المقتولين كان المرحوم الشهيد المطران بولس فرج رحه الذي تم خطفه في نهاية شهر فبراير شباط 2008 في موصل وتم كشف جثته في شهر آذار 2008 إن اضطهاد الشعب العراقي المسيحي الأصيل شمل الاغتصاب وقطع الرؤوس على نمط القرون الوسطى وحتى الصلب إن الآلاف من المسيحيين أجبروا على اعتناق الدين الإسلامي أو قتلوا Where is Iraq's government? Where is Iraq's government? Remember those that have died, and please repeat after me. Say no to terrorism, say yes to peace. Say no to terrorism, say yes to peace. Christians need protecting, it's time to start correcting. Christians need protecting, it's time to start correcting. The words of Jesus. Let us love, not in word or speech, but in truth and action. Let us love, not in word or speech, but in truth and action. Let us love, not in a word or speech, but in truth and action. Christians need protecting, it's time to start correcting. Christians need protecting, it's time to start correcting. Say no to racism, say yes to peace. Say no to racism, say yes to peace. Say no to ethnic cleansing. Say no to ethnic cleansing. Say no to ethnic cleansing to the Assyrians and the Chaldeans and the Syriacs of Iraq. 7,000 years of existence. Let us live. 7,000 years of existence. Let us live. 7,000 years of
existence. كهنا قم دبخت إيتا قم قطليلة دموا على صلي ودم شيخة قم تبخيلة أخي الدنيا زظلم يا كم طيلة بابا بتبغروا قبرونا مو كسلة واو النورة من الوخلة أخي الدنيا زظلم يا كم طيلة برونا قبابة خطيلة غزيلة إيمان هوار دريلة النواية إرهادي كسلو تيلة قم كشنجة ونورة قم داريلة جثن دباب وقم قطليلة أخي دنيا زظلم يا كم طيلة خاتة أخون قطيلة مو كسلة دم عم دم مزجلة قم مدب قدم شيخة مبرزلة أخي دنيا زظلم يا كم طيلة بخت عم دورة وبرونة بشلق طيلة والهوارة اتشخل عم طيلة أخي دنيا زظلم يا كم طيلة الهواية رهابيين بشمة الله بوم بدريلة قمرة مبطيلة We are here to protest against the killing of Christians, and we are here to let you know and let the world know the Christian is being killed all over Iraq, even this day, even today. We have heard there's 6 people being killed and plus 25 houses being bombarded by bombs, and killing day after day is being in the houses of Christians, in the churches, among the Christian all over the world. Especially, we are here to let you know that we are living testimony after 7,000 years Assyrian, we are still alive. Because we believe in Jesus Christ. And we are here to let you know that today we are here to let everybody know there's many people being killed in Iraq, and nobody speak about it, and nobody say a word about it. Today we want to let you know that many Christians is being killed. 85 they said, but in reality is 285, and that's what we want to let you know. The reality never says what is going on. سرايا وطرايت إلى خضروان الدنيا إدري ليلة زلت 58 قنات ميتين قرب تلمو 58 ودي زلت ومدتين بمارة ناشك رسيانة تيوجو أمرا أنت وجوهيتا بوزادة مترمى قنات إدري يوم بتايا وخم الضوية قد يوخن أخنا نيوح بكلايا همزومن بمزمن سرستوتا بمارة دزوتا قد أخنا كلن كركا وخلب خجانا خارو خسر في وخ كلن كرسيانة خد خس قيبة بكلاية وخ قد مطيع قد كل ناشة أخنا ني وخ تيش الظليمة قطيلة بربسة يؤترت أوهاتا أترت أوهاتا كاشنة مخيا كاشنة قطيلة سبب كرسيانة كاشنة كل مخي يوما بريوما We would now like to welcome Deacon Samir Musa, representative of the Chaldean Syriac Assyrian Popular Council and Deacon of the Assyrian Church of the East. Because he is a deacon, he shares in the pain of so many deacons, so many shamashe, who have been murdered since 2003 in Iraq. Yassim Ali Magabara Joseph Powell, Yassim. شوخة وخطر ورمرامة لسهدة أمتن وعيتن نخبوتة وكوكوتة قا يشمنن والدواوة آمين.
تقليد الشام بشلون تكستا تقليتا من جبة بولو بيقاي وشو تاس وشو تاك ويات مردو تنايد بعم كلداي سوريايا وطراي لخا قم ديت بمنظم فترة استراليا بني عم خبيوة اتهم كلن شو تقبي وخلخا كت ايوغ بنون اتخدا ومتشرشيتا درانا ودرانا مقبوخة وخ دماري روتا وخشة وبيبوتا مقبوخة وخ البرقالا مريرة وخشانا الكل يقول خيلانا شايد بيتاينا او بني ومتن دو اطرت اواعات المطنارن ها منشو راي تشيل برال بطلا وتويلة خشف لافا قورة دو اطرت اواعات بطنارن اخ بضاية كلوخن بني ومتن خبيوه كري شايد اديوم مقوختن ولداها تقليتن اهيلا ولداها قول خماريرا لا متقبلانا قو برناشوت اديوم قايم دارت اسري وخا قوم لي على ابن أمتن وعيتن سرييتا قاتو لقيتا بسيقو متلا يخا بيتشرين خاطري البصر المارن جو عيتا ينقو أمرة مرت نجات وغدانة كرادم ديتا بغداد أرشخيتا كدش من مارودة وسخلو وخمبة لا رخمة تخلى نورة قلاتي ومش بخلى دمة زكايا دبريرة بنوني وبناتي ويالز أوري وكحنة ايتا سرييتا ابن أمتن جو مدبخت آه أمرة بيوم تخشيبا آها يوم ماريرة خشيبة سيقو متلا يخا بيتشرين تخا تريل بوصر المارن بتباي الشرشيمة يوم خشانا ين يوم كيوما جو تشعيد دعمت وعيتا مدن خيتا قوانا ايد من سبب 58 قاناتي سهدلون لقناها وهل اما قاناتي بشلون صيفة ايدات تسخلة رهيواية مارودة بربراية يا رب اهل خيروتا وديمقراطيو تتبشل مقروتا من اطروات ماروا فاطرت اواهات بتنهرن كت اديم يوما ابني امن بقطابنا الداها كستانا مريرة وبيشا ايدة بربراية اهل ارخد ديمقراطيوتا قا بنيت تخا اطرخاتا كت مروخ العراق بتبانخلا وبتقو دخلا خيرتا وديمقراطيوتا بشويوتا قا كل من لت وخيانة خيانة اطرت عراق يني شوخ ايوا قا بنيت دقمتا وعيتا من قو اطرت اواهات بتنهرا اخبغ زاية وخو بشماية وقو طبيتي ولاية كت أطروات شواوتا من تخوبة أطرة أواهات بطنار ملين من بنون بنات شبقن الأطرة أطر عراق من سبب كل أن سبخيات ماريرة بتاين البني أمتن البني أمتن تشعيد تنايد بشلون مفطنة البني أمتن من بطنار شارتها لد شرارها من بني أمتن بتلاخينا البني أمتن من بيت أواهاتم شارتها لد من بني أمتن بتلاخن الأمراني بريشاني كهني بتلاخن الأمران بريشاني وكهني وبنوني وبناتي بتأمتن بإيداتي دويقنا شيبنتا يعني ديش منن دويقي لبإيدة شيبنتا وبشياف الشمة التشعيتا والهيايوتة أواهاتم من أطرة أواهاتم بتنارن الديم كلن بغداء ويوتا مقبوخي وخ بماريروتا وبدياني وخ وبماري وخ قام اشتعلان السلطانة القطرند عراق بس من أن جن خماري رأى ابن أمتن وعيتم شيخيتا مدن خاجا ونعيد دلش ليتا كديم تصبحت قوم إلى ابن أمتن أخ خا سلطانة هي شرشيم جبيا من والي توخن إلى تباشن طيرها أطرا خبيوا أما أمت ابن أمتن من أن جدش وصبخيات مارير من الرهواية ابن أمتن وعيتم يناقض بغزاية وقت أن قامت خد شواشن الدور يوم قيومة جنخي وصبخياتي وصبخياتي وشوقت الأطرة دواهات مش قروسي لا من دقانا مضانا وبزس نقتي لك مضعك البرد قالن خشانا قا متود الشلامة وطروات بخيلة أمريكا أطرة أستراليا بريشة كت أخذ لي وخيانة أها أطرة بريخة أستراليا العيدة قدرانا قا فاركت ابني أمتن من أن وقاني من أن جنخي ماريرة لشليتا بيتاينا لبني أمتن هل إيمن بني أمتن وعيتن بتهاوي دم زكاية بجرايف نهروات بشمت دفلة فرات بطلابي وخ من نوخن قشقيتم بأين درخمة الفارقت بني أمتن من كل أن جنخي ماريرة وبزي بطلابي وخ بني أمتن بيشي مشك بنا بدورار مزينة هابين دخشة وناطورة من بني أمتن نطري لبني أمتن وعيتن شو تاكوياتن وشو تاسن أمتناي ومرضو تناي وشت إسي بني أمتن قواراتي تشيطنات لا مخبلتا قنطرت بني أمتن من أن يقول خيكش ماريرة بتاينا
من سخلر هوايا دماسي نطري قانيب قانيب شويوتا أما اللتي خينا قوطرت أواتن بطنارن خوتاما اتلنت أنطت منتا من كل قبة بولوتي قاية وشوتاسة وشوتافوياتي مردو تناي ومتناي تشت أفلن قوداها تقليتا البسقانة دشلامة قبني ومتن وعيتن قوطرت أواتن بطنارن أبزي فكل هدام تسقطن تكستا أني تشقلن آها يقرأ تا سهدت أمت وعيت نخبة وكبوتة قد جمن والدواون خي أمت خي ابن عم كلداي سريا يا طراي واتن بسي We would now like to welcome for a very short speech before we complete our program, our good friend Dean Kalimniu, representative of the Pan-Aboriginal Federation of Australia, and who is also here from the great newspaper News Cosmos. As a Greek Orthodox Christian, I bow down before the nation that gave us Mshiach HaYuta, whose example is an example of Sachduta, and who is also the first great civilization that gave so much to the world. I am touched by your persistence over the millennia of your persecution. Our people have also endured persecution by exactly the same people that you have. On the way here, I thought, wouldn't it be great if there were politicians in this time of elections to acknowledge what is happening to the Christian people of Iraq? And yet, I have not seen any. Being here, we tried to make contact with a well-known radio station, and they told us that they didn't have time to listen to the plight of the people in Iraq. And I say, we here, all right-thinking Christians, no matter what nation, will make people make time. And that's why we're here. Make everyone make time to hear the voices of the people who have no voices. The people of Iraq, the Christians, the ones who are dead, but those who remember them, who are alive, who are suffering for no reason at all. And I say, God bless you in your perseverance, and we are right behind you. Basim Taraba. خزيان الخبيوي أطيرت أشر مقروة قاتيخن من أطرة أسترالي مدينة ملبن أغبغ زايتن إديوم يوما كلية والتقليتة دشلامة النسبة تقون خطويلة قو آتت مرثا النجاة قو كرادة ببغدد هرادة زي ابن عمان جمينا لدها قنخة وبطلابة شلامة وبطلابة إيتوتا ومطرتت ابن أمتن لخ أمني لأسيا ين دكتور ناردين وارزي هذا زي فريد نمرد خزان مغبي لخ أوديو جو ميلبورن ده كل دوك الدنيا فيلا جربتا كم متخرت ده جون خد كت كوفم لجو إيراق وخا جون خل كت ليلة هر جه كامتا شوري اللي من خار متخروبا ياريخا ومدري بتأويني بده أن لخا أترايديان كلدنايديان أن كل تيلون زميلون مغزيلون خوبه و مغزيلون كت أتراي وكلدناي وكريسيانة إيراق لنا نوشه و اخنا لخا زي انفيلا تازاخن بوليتيكلي جو حكمت لخا جو غورمنتت لخا جربخ تانخ و كدن آتراي و كرسيان تامخا بروتكشن شكليني آتراي ديان كرسيان ديان تاما لمسيني راحت خيي إلا اويلون خادوكا دخ بشت لبشوتاس ديان متخرتا خادوكا كجاني سلف ادمنستريشن اريا جري اويلون و هر هاد زي جري
اطروات خينا اخ امريكا فرنسا هيري قد كريستيانويتا بيشا يخسا كريستيانويتا بتشوكا اعزم تاما و اراك و اطروات خادروانو بارد كريستيانويتا بتباش تميا و اعتن داها بتاورني جاينت كل دين ناشت كتلينا برموية و انشلان وادينا اويتون باسيمة اويتون باسيمة قناة العشتار الفضائية ادي يوم يوم ادي روتا يوم ترسا نوفمبر دي وقت جمعه لخا كنشه من كل ابن ملتا من اتورايا وكالدايا وسريايا اخا هدامه اتخا سعت دي وقرقسته قدها جمعيه ادي يوم دي تنبغزايو وانا هم انا قاري من قال الدكتور قد مجت يعني جون خدويل جو عراق وخا جون خرابه جورا در قل كريستيانة عراق دي مبقين وان ارهابين يعني جو امور السيدة نجاة وخمشي تمانية جانات بيش نقطيلة من يال سوري وناشي جورا بيش انه جهلة اختي انا لخبا ينمر خامن دي هم ناشا جو هم زميات يا خمارة قربون يلدانا قد خيدخ اينا انا بالتمرين اديو الى يوم تخيدته يار كل ابن امتن من مد من جيب الدينة من جبة من شوطه ان اوي سريايا اوي اتورايا اوي كلدايا اوي ارمنايا يار كل خيدي واوي خاقالا قد ماسي كالي درقل دجمن ايضا تا دجمن لي ماسي انخزة خا كنشا دوية كل خا وهم هادخ بطلابخ اب ايتا كل ايتاتا اوي خيدي واوي اما امد بني منلتا واوتن بسيمة رابا Brothers, please listen to us. We are here chanting and protesting. All the Iraqi Christians have been killed. Our priests, our little babies, fathers and mothers, they have no say. We are their voices. We should all scream. We should not stop protesting. Day by day protest because this is unacceptable. We are in Australia. We are too comfortable here. This doesn't happen here, but this happens in Iraq. Everyone needs our prayers. They need us, they need our voices. So please, enough is enough. And we want the Lord to help us. We want the Iraq government to help these people that have been killed and all the innocent ones that are in Iraq. Thank you and God bless everyone. اديو لك بيش اخا استنكار الاجراميين الارهابيين الكفره وطلبوا سلامه طا عراق ديا وطديا وطلبوا سولايه طا شهداء ديا قتلهن بكنيسه ام النجاد وطلبخ من آلها دار خشلامة بوطن دياً وطلبخ من الحكومة العراقية ومن كل الحكومات أدي لهن مجاورة الشقلي خم موقف من دو موقف أن إجراميين إرهابيين سفاك الدماء يدعون بالإسلام ولكن ليسوا إسلام أنهم كفرة أنه عدو الإنسانية وعدو البشر ونطلب السلام والسلام للجميع الأوطان أن بلدنا العزيز بلد العراق بلد الأصيل نحن أسسنا هذا البلد ونحن من المواطن الأصليين في البلد أنه دائما للإرهابيين ليس لهم موقع في أرضنا ونطلب من الله أن ينتقم منهم وبئس المصير إلى جهنم نطلب لشهدان الأبرار الرحمة والسلام أما النيل ربي إلياس قد إلى خامن خابوط الداها تقليتا هذا بسيمة رابا هل بد كله بريشاية رابيليس وجان هداد بسيمة رابا ادي كبش لن لخا دي تكليتا ين دي ميزلتا بصورة وخ ادماط قالا باقود علم حيرة بصورة وخ ادماط قالا الشلطان استراليا برلمان استرالي كتولا خاقرتا مخزيلن قاوو شوناقي وقعيصوتا وردبيا ورهيوتا الديلي نقومة لبني عمن قاو أطرا حبيوة عراق بتنهرين وإديو كلن أخنا بني عمن قاو مديتة ملبون كلداي سرياي آتوراي بلطلن إيدا بإيدا دمقو يخ وصرخو وممطخ قالا بلقي دهايبا مشوتي بوخ ام عم خيني
وعمناش الطوطة فرخخلي عمن من دوا طلميا ومن دوا شوناقة ومن ديا رهيوتا وهاوتن بسيمة. يوحنا بداويد من خيادة كالدايا استرالاي قاد فكتوريا خبينا خينا جميلا مخزوخ خيادا مخزوخ ورخاتا مسالمة الأطرة وناش ديلا أخا قاود استرالي قاد فكتوريا مالبورن هو لنقيم قامت مالبورن ستيت فكتوريا الديلا خا منطقة مزدحمة أخا قريلا ومخكيلا الناش ديو بوارا وناش ديو حاضرين أخنا خمكناش شي نايو قطلة هو البوارا إلا لأنه شي نايو وأخنا بعد بطر إديو لابش إيبا قبله أو يا ورخة بعد التعامل منن الدو ورخة وميرن وكتولن رسائل الحكومة الأسترالية حكومة العراقية الأمم المتحدة والأمم الأوروبية امشي حيتوتا كبالم خميتا بني عمن من مليون وبلقين قتل الطلاء أما الأربعة أما ألبي أخنا كبخ حكومة العراقية قمايد كلها حكومة إقليم كردستان دول الغربية لا سيما الأمريكا آتي بلخي وطيلا حل ناشي قاود بغداد ولا بقطال اللي قبيتي تيو قبيتي بوري مشضري رمانات وبقطليلي سيارات وبقطليلي بدم اي كبزالي اخنا مرومي وقالا ولا نسهدي كبيرة شني ريخي تاريخ كل الدين سواء بالشنة ورخة خائوة بس اديوم باطر طلبوا من حكومة العراقية بالذات بس أو مجال دنر هواية قتليلن قتليالن قتلي بني ملتن وهاوتن بسيمة هر كل دانا خازوغ لهم تي في عشتار التعاون دي أخو منه. We are here today in Melbourne, Australia, protesting the ethnic cleansing of Assyrian, Chaldean, Syriac Christians in Iraq. We are here supporting them because we will no longer stand for their murder in Baghdad and Kirkuk and Basra and Mosul. We are here to show our support for these people. Giving one's life is very difficult, and when it is as brutal as it has been in Baghdad, for example, where 58 Christians were murdered, we cannot accept this. We are standing here, all the Assyrian, Chaldean, Syriac community here in Melbourne, we are united to raise our voice to the United States, to Australia, to the United Nations, to tell them that we will no longer accept this genocide of Assyrian, Chaldean, Syriac Christians. We don't want blood, I want peace. I want my voice for the whole world, to wake up, especially the Pope, to do something. يا لازم لأن هذا الإرهاب هذا من الشيطان مو من الشيطان لأن من البدء كان قتالا للناس إحنا ذول الإرهاب نغفر لهم يا أبتا لا يعلمون ماذا يفعلون لأن من البدء هذا قتالا للناس يا رب يا يسوع أنت يا يسوع جيب سلامك للعراق يكفي خلي كل العالم المسيحي أن يصحى أن يعمل شيء للمسيح يكفي سلام لا دماء احنا نحب الاسلام نحبهم لان هم خليقتك لانك هكذا احب الله العالم حتى بذل ابنه الوحيد كل من يؤمن به بل تكون له الحياه الابديه لكن هذا العمل عمل شيطاني احنا نكره النص لان هو كله من الشريعه من النص القراني دا يعملون هذا الشيء احنا نحبهم يا يسوع انت تعال اغفرهم واحنا نحبهم لان هم اخواننا هم اولاد اسماعيل لكن هم عبالهم دي يسوون هذا فتشي عمل انساني دي يقدمون خدمه لله لكن هذا خدمه شيطاني يا يسوع المسهم اغفرهم ارحمهم يا يسوع احنا نحبهم لان هم خليقتك ويا يسوع تعازينا للشعب العراقي في العراق ونطيهم الصبر لأهاليهم ونشكرك يا يسوع لأنك محبة لأنك سلام لك كل المجد وكل السلطان باسم يسوع المسيح آمين السلام عليكم شمي إلى ترازة هاول إديو تيخ لخا شاركة خنواتا خطواتا تيخ كلنا دي بليد أخ مظاهرة ويعني استطلنا قبل دوا قول خطويلة قودة أمرة يعني كلها عراق وبطلاب من ماريا لها قد على ساند لبت كل ناشة أنت نجو عراق لبت أوهد وأوهد أنا ناشة أنا سهدتي نامونيخة وألهم يعني ألهم من نافني له وكل من نافني وخ وهاتم بسيمة رابا وهي بس أنت قناة أشتار على ديو قتلة كسلا لخا وبسيمة رابا كلها جميتا إديو
دي له مظاهرة سلمية بمناسبة انفجرت أدئتن سيدة النجاة جو بغداد، ومبينا استنكار دين طا دوا مندي إجرامي أدبريلة جو خنوات سوراي جو إيتا أدقطلة منهن 58 جناتا وتقريبا أما بشلي برينداري. يمرجخ من الحكومة العراقية محملة مسؤولية ديو تم حماية السوراية قاود عراق، يمرجخ من مجلس الأمن وأمم المتحدة تشغلي مسؤولية ديو ومحامي سوراية بكل شكل، وطلبخ من آلها دمحازة سهدا تيلا القطلة قاود أدي قنحة رابة. الحقيقة حضرنا هذا اليوم نحن أبناء العراق من الجالية العراقية التي تقطن مدينة ملبورن لنستنكر العمل الإجرامي الإرهابي البربري الذي أدى بمقتل العديد من إخوتنا المسيحيين من الآشوريين والكلدان والسريان في العراق وخاصة في بغداد لدى تفجير كنيسة سيدة النجاة. ونقول نحن عراقيين، نحن مسيحيي العراق، نحب أرض العراق ونحب شعب العراق، نحب كافة المسلمين فيه بكل تنوعهم العربي والكردي، ونقول للضمير الحي لكل من يحمل ضمير حي أن يحمي مسيحيي العراق، لأن مسيحيي العراق هم سكان هذه الأرض الأصليين. مسيحيي العراق هم أناس أبرياء مؤمنون بحقوق الإنسان. مسيحي العراق كانوا دوما وطنيين، مسيحي العراق كانوا دوما مثالا للعراق الأصيل. من هذه القناة أناشد كل إخوتي العراقيين وخاصة المسلمين بعربهم وأكرادهم أن يحموا العراقيين، أن يحموا العراقيين المسيحيين، لأنهم أناس يحبونكم ويحبون العراق ومخلصين للعراق. فنطلب من الجميع أن يسكتوا هذا الصوت الإرهابي الموجود حاليا، ونطلب من الرب أن يشل الأيادي الخبيثة التي تخطط لقتل وتهجير مسيحيي العراق. تم تفجير ما يقارب 70 كنيسة في العراق ومن دون